السلام علیکم گلیں چاروکاں، امید کناں شما درو جوڑ وش بئے، خیر خیریت بئے و خوش بئے۔ من یک سوب مردمے نیاں کہ مطلب ما مردم سوب مالا پاد کن ایکدم باز فریش فریش بینت۔ نہ کہ انی رمضان روٹین و بنتر کم و برز جال بیت نا کہ مردم سجی شپ نہ وپسی۔ خیر، انی ما روگیاں مروان اسکول ءَ۔ مروان مرچی رزلٹ فائنل۔ نی چارے بارے چے کارنامہ ای کتا۔ شرے۔ ما ہمدان چے تچگ ءَ پمشکا پشتی گیٹ ءَ چے اتکگ۔ بلے انگت تک محمد در نہ اتکا کہ ما برویں۔ سحور ءَ مرچی ما ورگے بانکلیک۔ بانکلیک ءَ دگہ ہچ نہ گوشے، بانکلیک گوشگے نا، اور پراٹھا ہے گونا، ماشاءاللہ۔ لیاری ءَ یاد ات، باز یاد ات۔ اے در کائگ نہ بئیگی۔ اے بیٹری آیاں در اتکگاں۔ گلیں چاروکاں، ما مروان اسکول ءَ چہ اتکے، مروان رزلٹ زرتی، ٹیچر باز خوش ءَ، اشی مروان باز شر چکی ماشاءاللہ۔ درستی چیزانی شر شر ونتگاں، بس کلی مروان لکھگ باز توری۔ نی من گو آئی منی واسطہ بھی کمو باز ٹینشن گپے کہ برے انو انگا پری کے جی لکھگ چیز نہ بیت، بلے دیمترے کلاس ءَ روت لازم اود لکھگ باز کپیتے۔ نی من نزاناں اود لکھی بھی یا اناں۔ مروان تو لکھے دیمے کلاس ءَ؟ ہاں؟ اسکول ءَ؟ مروان و چو بے تامبلے، مروان من ابرت بیت، مروان واب بیتا۔ مگن من واک نہ کن، آلریڈی ما لیٹ بیتگاں۔ 10 بجے ٹائمنگ بیتا اور ما رستگاں اودا 12 نیم ءَ۔ کہ ما پاد دیر اتکگاں۔ نی ہمے بیتا۔ انی ما رواں چلا و افطار تیاری کناں، مرچی ما سوچاں کہ ما چے اڈ بہ کناں اور پدا شمی گونا شیئر کناں۔ ما زنگر اڈ کنگے، زنگر اڈ کنگے واسطہ ما بٹر ملک اڈ کناں۔ بٹر ملک منی کرا نیست ءَ، گڑا ما یوٹیوب ءَ چارت، گوشتی شیرے توکا لیمبو مان کا، 5 منٹ ایری بکن، گڑا بٹر ملک بنی۔ 5 منٹ بعد ما ایشی ساسز ریڈی کتا اور ما ایشی توکا مسالہ مان کتا۔ ساس، میرینیشن واسطہ ما ایشی توکا دکوس مان کو، جو کہ ہاٹ ساس گوشنتی، وتی اندازہ چہ ما درستی چیز مان کتگ۔ اور ایشی چہ علاوہ ما ایشی توکا پدا مسالہ مان کتا، مسالہ توکا جنجر گارلک پیسٹ مان کو، ادرک لہسن، ادرک نہ توم پیسٹ، پیپریکا پاؤڈر، واد، وائٹ پیپر، انین پاؤڈر اور بلیک پیپر، ایشاں ما مان کتا۔ شری ءِ سرا ایشاں مکس کنگی آں کہ لمس مہ بنی۔ من سوری مرچ بھی مان کنگی آں، من آخری ءَ یاد ات، پمشکا ما رندا مان کتو۔ اور ما چکن زرتا، مزنیں مزنیں چکن بریسٹ، تھائز زیرگ بیتی ایشی توکا، بلے منی کرا نیستا، گڑا می چکن ایر اتا بونلیس، ما ہمشا زرتا مزنیں مزنیں کٹ کتا اور ما ایشی توکا ایر کتا 1 گھنٹہ ءِ واسطہ۔ پدا ما یک دگہ کوٹنگ ریڈی کو، آئی ءِ توکا ہمے سیم مسالہ مان کتا جو کہ ما آئی ءِ ساس ءِ توکا مان کتا بیتگاں، درستیں مسالہ۔ شر 1 گھنٹہ ءِ رند ما اشانا زیریں کوٹ کنیں، بلے کوٹنگ ءَ ما اشی دو دو پروسیس، مطلب پروسیس ءَ ما اشی ڈبل کنیں۔ یک رندے ما اے درستیں چکن در کتاں، الگ سائیڈ ءَ ایر کتاں، پدا ما اشاں آڑتے توکا شر آڑت جتاں، پدا ما ہمے جو لیکوڈ ما بنائینتا بیتگوں ساس، ہمشی توکا مکس کو، پدا آڑت جتوں۔ مطلب اے پروسیس مارا ڈبل کنگی تاکہ آڑت شری ءَ بلچی۔ شر ایشی چہ رند مارا گرمیں تیل مہ بینتے، تیل مطلب یکدم باز گرم مہ بینتے نا۔ انچو کہ تیل ءَ مان کنے آسا چالو کنے اور ایشانا بھی اور اور مان بکن اور آسا یکدم سلو بکن کہ ایشاں شری سرا پچک بباں اور بچا بچا مارا ایشاں پلٹینگی ہیں کہ دومی سائیڈ بھی ایشانی پچک بہ بی۔ پچگ ءِ رند ما اشی ءِ سوسا ریڈی کنیں۔ سوسا ریڈی کنگ ءَ چہ پیسر ما کسانیں کسانیں سلائیڈر ءِ واسطہ، منا سلائیڈر بنینگی بیتا۔ گڑا ما دکان ءَ چہ مشی، من یکے جست کتا بیتا کہ اے بن کجا چہ تو آڑتگاں؟ اے بن ما نیسٹو ءَ چہ گتا بیتگاں اور اے بنانی پورا کا پورا ما اشانا زیری کٹ کنیں اور یک یک لیئر پیسرا ما اشانی بنائینیں۔ اشی پدا ما سوسا بنینیں، سوس ءِ واسطہ ما اشی مایونیز مان کناں اور گارلک پیسٹ مان کنانی، لیمن ہربس اور دگہ رینچ مان کنانی۔ ما سمجھتا بیتا ایشی رینچ، ایشی تھاؤزنڈ آئیلینڈ بیتا، ہمیشی ما رینچ آرت اور ما رینچ مان کو۔ ایشی سوس ءِ توکا بس ہمے چیز مان بینتے اور پہلا جو ایشی سربرے کوٹنگ ما ایشی کنی۔ یک یک ہیلیپینو ما مان کو کہ کسانوکے کسانوکے بننتے نا، یک یک بائٹ اور باز وش بنتے۔ اور ترپشی خیار بھی انتے، خیار شور ماما بھی مان کو۔ اور ایشی جو برزے دپ گیرے روٹی ءِ، ایشی ءِ توکا ما کمو دگہ دکوس مان کتو تاکہ کمو ٹیسٹ ای دگہ چینج بہ بی۔ اور ما ایشان سرا لگائینان سٹارٹ کتو۔ ہمے زنگڑ جو ما پتکگاں، ایشانا یک یکی ایشانی سرا انچو ایر کنی، صحیح ہے، اور رندا شیا بند کنی۔ پدا ما کمو مکن زیریں، مکن ءِ توکا دھنیا کمو بریں اور ایشانی سرا جنی۔ خلاص۔ من نا پاکستان ءِ دو چیز باز مس کناں، سک باز۔ یکے سیر اودے، جو اسپیشلی مئے بلوچانی سیر بینتے، اوکے، کہ مردم درو وت مہ وت یکے جاگہ ءَ بی، کزنس وغیرہ، فن نے نا۔ اور دومی اودے ورگ ما باز مس کناں۔ مرچی منی باز دل ءَ بیتا ما سموسہ اڈ بکناں۔ یک رندے ما سموسہ اڈ کنگ ٹرائی کو اور آ وش بھی بیتا۔ ہمے جو کراچی ءَ ملی، ماما ءِ کرا، کجا چاکی واڑہ ءَ، باز منی دل ءَ مان بیتا۔ گڑا ما ٹرائی کو اور شر بنت۔ نی مرچی بھی منی ہمے ارادہ بیتا، من گو ما بنائیناں کہ باز یات پیداکی، مرچی لیاری ءِ باز یات پیداکے۔ چیا کہ صحب ءِ سرا ما شمارا پیش داشت تو بانکلیگ وارتا بیتگی ما سحری ءَ۔ گڑا کمو زیادہ یات تازہ بیت۔ نی گو ما سموسہ بنائیناں۔ بلے چے بیت، ما سموسہ ءِ جاگہ ءَ ما شتاں، ما چارا سیٹ اپ یکدم دگرے کئے چے بنینگ ءَ، یکے آلریڈی گوشتہ ما سموسہ بنائیناں۔ گڑا ہمے واسطہ مرچی ما زنگر اڈ کنگ ءَ، زنگر سلائیڈر اڈ کنگ ءَ۔ مکن نا، ہمدان۔ او ہمدان۔ مکن لگی تھی۔ لگی تھی بزگی۔ اے جاگہ ککے ہمدان۔ ہمدونی۔ او ہمدان۔ مکن، ہم چکا مکن۔ ہاں۔ ہاں؟ میدان چکو مزنا۔ میدان، نہ، مجنے، مجنے، مجنے۔ ہمدان، ہمدان کہ مید مزنا۔ ہمدان، تو میدا چنے؟ تو میدا چنے؟ ہاں؟ من ترا برا آنٹی کرا، آنٹی چو میدا چنی۔ تو بھی چنے؟ ہاں؟ ترا پاپا وا دبئی آ۔ انی انا۔ ایدا کمو روچ بچی گڑا۔ 3 او کلاک انا۔ اے بسم اللہ، وای بچا۔ کی بات؟ گپی پاک۔ گپی پاک کے اللہ نی چکا گپی، اے چکا گپ مپاچ۔ اے چی دنتن پر نہیں مزے نہیں اللہ۔ اے، بسم اللہ۔ ہمدان مرچا پرو بنے تے جنگا۔ چیزی نے۔ برو مصلی چسکا۔ اودے صحیح سر ایر کا۔ کباٹ ایر کا برو۔ صحیح سر۔ ہاں۔ اے۔ اے چٹکو۔ مروان، مروان۔ بابا جان۔ مروان جان، مروان جان۔ اے کسان تو زانے چہ لگی، نوزون بیتی شی مروان۔ اے چھوٹا ڈون، اے چھوٹا ڈون۔ مروان مکنی۔ مروان، مروان، مروان۔ اودے لگی قربان۔ یک روچی کار نہ کنے، کانچا دوڑ دے۔ مروان بند کا۔ ہمدون۔ مکہ منی میک اپ آ۔ ہمدون، ہمدون، بابا دست گھڑی، دست گھڑی، دست گھڑی ماما زار گری۔ مروان، تو انسان بنی ہے۔ ہمدان نی گنوخ، اب دے منی۔ ہمدون۔ امدون۔ جھری۔ مروان جان مکا۔ مارو امدان مکا۔ پلیز مکا۔ دیرا، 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 دیرا۔ تو دیرا۔ مروان جان، مروان جان۔ من ابر آشانہ بس من نہیں رو۔ اللہ منی درم۔ میک اپ خراب کتا، ادا چار۔ تو کجائے گرک کو؟ برو وائپس بیار مروان۔ نہ کوئی، تو ادا نند، ادا نند تو۔ بوٹی نی مینے درو لوگا گہینی واپس۔ دے، چی آ، بر بیاری۔ بر بیاری۔ بر بیاری دے منا۔ تو مزیر منا دے۔ I love you too, baby. چلو بھائی، لے، لے۔ ماما، نہیں۔ نہ لوٹی کوئی ضرورت نہیں۔ میں ترا کسٹرڈ دے، میں ترا کسٹرڈ دے، اوکے؟ اللہ درستی کشتا۔ مروان مزہ اشیا۔ ہائے، مروان ترا۔ مسارا ماما تی ویڈیو۔ رند چاری نی جب ولاگ ہائے بنی۔ گولے جارک۔ ہر ہر یہ تے بس بے۔ ہاں۔ ورجی یہ سمجھے بھی نہیں۔ مروان جان، شما جان۔ گڑا شاہ خان۔ ہمدان من جان گیا۔ مکشی کپی۔ مکشی کپی۔ مکپا۔ انہیں دکان دے ہمدان۔ مروان مجن چی۔ دورا کی پکی بکی بکی تلام تلام۔ مروان۔ پکی منی چوکی، مروان منی چوکی۔ اللہ ماشاءاللہ۔ تو چیے؟ ترا پاپا ورگ نہ داتا؟ جیلی ورا۔ ہاں؟ جیلی شدی گے؟ او۔ ورگ وری مردم ورگ وارتے۔ بٹ وارتے۔ مردم بٹ وارتے۔ آپ ادھر نیستے مروان۔ مروان نہیں، پلیز مکا۔ جان۔ بدے شروع کو معاف بدے مروان۔ دپائی نہ کن، ایشی شیرے گا برو، شیشے گلاس تو آپ زیر۔ بدے گلاس تو آپ دے۔ بابا جان، گلاس تو آپ۔ مروان جان، شی ڈکنا تو بدے۔ بدے شی ڈکنا بدے۔ شی ڈکنا کجے؟ برو، برو، آپ ور گلاس تو کا۔ برو، میں ترا گلاس تو آپ دے وشی۔ بیا۔ اللہ، اللہ، شیر چا۔ اللہ۔ کجا کو شی ڈکن تو کجا کو؟ کجا کو؟ برونی۔ برونی۔ بابا جان، بابا جان۔ تو منا کش تیر کو۔ کہ مئے جاگہ چارگ ءَ مارا یات پیداک ءَ جامع کلات دگہ طارق روڈ۔ انچو رونق بی بلے باز رش بیتے، گد بابی، ورگ اسٹال وغیرہ لگنتے۔ اے چار تے اے کجے اے جاگہ مون اجمان ہے۔ ابا دوارا۔ بلے اے اسٹریٹ ءَ منا، اے گلی ءَ منا یاد دلائنت۔ منی پورے ولاگ ہی ہمشی ءِ سر ءَ، لیاری ءَ یاد پیداک ءَ۔ گلے چاروکاں، ما انی روگ ءَ شاپنگ ءَ۔ من مروان ءَ ہمدان ءَ عید ءِ گدے شاپنگ بگرگی، بلے من یکدم بلینک آں، من نزاناں کہ من چے شاپنگ بکناں۔ شری، شاپنگ ءِ جو ولاگ بیتے، آ من شمارا دگہ یک ولاگ ءِ توکا پیش داراں کہ من چے گتا، چے نہ گتا، بلے فی الحال شما من وتی دعانی توکا یاد بکنے۔ شما سلامت باتے، عزت باتے، خدا حافظ۔ ہائے۔ مئے گلیں چاروکاں، پلیز منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بھی بجنے اگہ شما نہ جتا، تاکہ شمارا منی ویڈیوز جلدی برسنتے۔ Like, share, comment and subscribe. Thank you.